من وغمن سينجلی بعلی یا مولاتی یا سیدتی ابی سینی یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد علیہ الصلاۃ والسلام پرخلوص اہتمام دی قبولیت اپنی اپنی حاجت روائی بانی مجلس ذاکر شبیر بھائی قاضی وسیم عباس تے وسعت رزق دی خاطر صلوات مل کے پڑھو سارے صحابہ اللہم صلی محبان اہل بیت مومنین مومنات شرکائے محفل نشین فرش ادا جتنے مریض بیٹھے ہیں بیماراں دی شفا یابی واسطے جڑیاں سکریاں نے جھولیاں انہاں دی برابری واسطے ایک صلوات مل کے پڑھو اللہم لمحے لمحے اللہ علی ولی اللہ اللہم صلی علی محمد و آل محمد قیمتی لمحات جڑے زندگی دے ذکر شبیر وچ بسر ہو جان شامل فرماؤ انہاں لمحات وچ اپنے اپنے مرحومین مشن ولا و آزاد تمام شہدا بانی مجلس قاضی وحید خاندان دے جتنے مرحومین چلے گئے تمام دے سالے ثواب واسطے ایک صلوات مل کے پڑھ دیو اللہم صلی علی محمد و آل محمد اہم دعا بہت بڑی دعا دکھ اور درداں دے اس دور دی سب تو بڑی دوا ہر مومن دی ہر پریشانی دی سب تو بڑی پناہ گاہ مل کے واجباً نک صلوات امام زمانہ دی آمد و سلام اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم الحمدللہ الذی نور قلوبنا صاحب الحسین صلوات اما بعد فقد قال اللہ تعالی فی کتابہ المجید بسم اللہ الرحمن الرحیم ومن جاء بالحسنۃ فلہ عشر امثالہا صلوات زندہ آباد مردہ آباد بہت مہربانی اج دا دن منسوب ہے مادن عصمت حجاب قدرت بنت مصطفیٰ دی ذات گرامی دے نامے نامی نال تو میں تیمنن آئی دی مناسبت نال ایک سطر بارگاہ سیدہ چ اگر سیرت سیدہ نو تقسیم کیتا جائے تو اس دے دو حصے بن دے
ਇੱਕ ਮੇਰੀ ਸੈਨ ਪਾਕ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਪੇਕਾ ਹਿੱਸਾ, ਇੱਕ ਸੈਯਦਾ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਸਾਵਰਾ ਹਿੱਸਾ। 9 ਜਾਂ 10 ਸਾਲ ਮੇਰੀ ਸੈਨ ਬਾਬੇ ਦੇ ਘਰ ਬੇਟੀ ਬਣ ਕੇ ਗੁਜ਼ਾਰੇ, ਪਰ ਮੇਰੀ ਸੈਨ ਪਾਕ ਨੇ ਆਉਣ ਵਾਲੀਆਂ ਮਸਤੂਰਾਤ ਵਾਸਤੇ ਆਪਣੀ ਆਈਡੀਅਲ ਜ਼ਿੰਦਗੀ ਛੋੜੀ ਕਿ ਮੇਰੀਆਂ ਮੰਨਣ ਵਾਲੀਆਂ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ 'ਤੇ ਨਿਗਾਹ ਕਰਕੇ ਬਾਪ ਦੇ ਘਰ ਬੇਟੀ ਬਣ ਕੇ ਇੰਝ ਰਹਿਣਾ ਹੈ ਜਿਵੇਂ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸੁਲਤਾਨ ਬਾਬੇ ਦੇ ਘਰ ਧੀ ਬਣ ਕੇ ਵਕਤ ਮਲਿਕਤੁਲ ਅਰਬ ਮਾਂ ਦੀ ਬੇਟੀ ਹੈ, ਅਰਬ ਦੀ ਅਰਬਪਤੀ ਖਾਤੂਨ ਮਾਂ ਦੀ ਬੇਟੀ। ਬਾਬਾ ਕਾਇਨਾਤ ਦਾ ਸੁਲਤਾਨ ਨੇ, ਲੋਲਾਕ ਦਾ ਮਾਲਕ, ਇਤਨੇ ਅਮੀਰ ਬਾਪ ਦੀ ਬੇਟੀ ਹੋ ਕੇ, ਇਤਨੀ ਰਈਸਾ ਮਾਂ ਦੀ ਬੇਟੀ ਹੋ ਕੇ ਮੇਰੀ ਸੈਨ ਦੀ ਪੇਕੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗਵਾਹ ਹੈ ਕਿ ਬਿੰਤੇ ਮੁਸਤਫਾ ਆਪਣੇ ਪੇਕੇ ਘਰ ਰਹਿ ਕੇ ਕਦੀ ਲੱਭ ਤੋਂ ਲੱਭ ਨਹੀਂ ਜਾ, ਕਦੀ ਕੋਈ ਫਰਮਾਇਸ਼ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਵਰਨਾ ਅਮੀਰਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨਿਤ ਮੰਗਦੀਆਂ ਨੇ, ਅਜੇ ਚੀਜ਼ ਚਾਹੀਦੀ ਹੈ ਜੀ, ਅਜੇ ਚੀਜ਼ ਚਾਹੀਦੀ। ਵੱਲਾਹ ਅਗਰ ਸੀਰਤ ਸੈਯਦਾ ਵੇਖੋ, ਕਾਇਨਾਤ ਦੇ ਸੁਲਤਾਨ ਬਾਪ ਦੀ ਬੇਟੀ, ਅਰਬ ਦੀ ਅਰਬਪਤੀ ਮਾਂ ਦੀ ਧੀ ਹੋ ਕੇ ਜਿਸ ਵਕਤ ਆਇਆ ਖਾਮੋਸ਼ੀ ਨਾਲ ਗੁਜ਼ਾਰੇ, ਰਿਸ਼ਤੇ ਇਸ ਦਿਵਾਜ ਵਿੱਚ ਮੁਨਸਲਿਕ ਹੋ ਗਈ, ਮੇਰੀ ਸੈਨ ਪਾਕ ਦੀ ਇਸਮਤ ਵਾਲੀ ਡੋਲੀ ਹੈ ਵਿਲਾਇਤ ਵਾਲੀ ਹਵੇਲੀ 'ਚ ਆ ਗਈ। ਜਿਵੇਂ ਬਾਬੇ ਦਾ ਘਰ ਸਿੱਖਦਾ ਰਿਹਾ, ਇੰਨੇ ਅਲੀ ਦਾ ਬੇੜਾ ਵੀ ਸਿੱਖਦਾ ਰਿਹਾ। ਤਾਰੀਖ ਇੱਕ ਅਜੀਬ ਮੰਜ਼ਰ ਹੈ ਜੀ। ਇੱਕ ਦਿਨ ਖੁਦ ਵਾਲੀ ਵਿਲਾਇਤ ਉਸ ਹੁਜਰੇ 'ਚ ਆਏ ਨੇ ਜਿੱਥੇ ਮੁਸੱਲੇ ਇਬਾਦਤ ਅਤੇ ਮੁਜੱਸਮੇ ਤਹਾਰਤ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਬੈਠੀ ਹੈ। ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਹਿਜਾਬੇ ਕੁਦਰਤ ਖੜ੍ਹੇ ਹੋ ਗਏ, ਅਬਲ ਹਸਨੈਨ ਮੇਰਾ ਸਲਾਮ, ਫਰਮਾਇਆ ਮਾਦਰੇ ਹਸਨੈਨ ਮੇਰਾ ਮਿਸਲ, ਯਾ ਅਲੀ ਹੁਕਮ ਫਰਮਾਇਆ। ਇੱਕ ਖਾਹਿਸ਼ ਹੈ ਮੇਰੇ ਦਿੱਲੀ 'ਚ, ਇੱਕ ਹਸਰਤ ਹੈ, ਯਾ ਅਲੀ ਹੁਕਮ ਫਰਮਾਓ। ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਦਿਲ ਹੈ ਜਿਵੇਂ ਬਾਬੇ ਦਾ ਘਰ ਸਿੱਖਦਾ ਰਹੀ, ਇੰਜ ਮੈਂ ਸਿੱਖਦਾ ਨਾ ਟੁੱਟ। ਲਮਹਾ ਲਮਹਾ ਜ਼ਿਕਰ ਸ਼ਬੀਰ ਦਾ ਕੀਮਤੀ, ਹਰ ਜ਼ਾਕਰ ਐ ਜ਼ਬਾਨੀ, ਯਕੀਨਨ ਫਿਰ ਮਜਾਲਸ ਦੀ ਕਸਰਤ ਹੈ। ਜ਼ਿਆਦਾ ਦੇਰ ਸਮਾਂ ਖਰਾਸ਼ੀ ਵੀ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਥੋੜ੍ਹਾ ਵੀ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨਾ, ਕਿਉਂਕਿ ਭਾਂਜੀ ਵਰਤਣ ਹੈ। ਅੱਜ ਮੈਂ 7 ਮਿੰਟ ਪੜ੍ਹ ਗਿਆ ਅਤੇ ਫਿਰ ਕੱਲ੍ਹ ਕੋਈ ਨਹੀਂ ਮੇਰੇ ਕੋਲ ਪੜ੍ਹੇ। ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਦਰਾਜ਼ ਕਰਾਵੇ, ਕਰੇ ਕਲਮ ਜ਼ੁਬਾਨ ਕਲਾਮ ਵਿੱਚ ਮਾਲਿਕ, ਹੋਰ ਤਸੀਰ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਬਈ ਕਾਜ਼ੀ ਵਸੀਮ ਅੱਬਾਸ, ਇਸ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਮਾਲਿਕ ਕੀ ਜ਼ਰੂਰਤ ਪਖਤ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਅਜ਼ਾਦਾਰੀ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਬਹੁਤ ਬੜਾ ਨਾਮ ਮਿੰਬਰ 'ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ, ਪੀਰ ਨਜ਼ਾਕਰ ਸ਼ਾਹ ਜੀ ਦਯਾਰੇ ਗੈਰ 'ਚ ਅਜ਼ਾਦਾਰੀ ਨੂੰ ਇੱਕ ਨਵਾਂ ਰਸਤਾ ਦੇਣ ਵਾਲੇ, ਨਵੀਂ ਵਿੰਡੋ ਓਪਨ ਕਰਨ ਵਾਲੇ ਬਈ ਨਾਸਰ ਅਬਾਸ ਜਾਫਰੀ ਸਾਹਿਬ ਮਾਲਿਕ, ਖਾਨਦਾਨ ਬੇਰਾਵਾਂ ਪੁੱਤਰਾਂ ਨਾਲ ਆਬਾਦ ਉਹ ਸ਼ਾਦਰਾਨ, ਬਹੁਤ ਬੜਾ ਨਾਮ, ਉਹ ਵੀ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ। ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜ਼ਹਰਾ ਮੈਂ ਸਿੱਖਦਾ ਨਾ ਟੁਰ ਜਾਵਾਂ। ਬਾਦਸ਼ਾਹ ਮੈਂ ਸਮਝੀ ਨਹੀਂ, ਫਰਮਾਇਆ ਜਿਵੇਂ ਬਾਬੇ ਦਾ ਘਰ ਸਿੱਖਦਾ ਰਹੀ, ਮੇਰੀ ਹਵੇਲੀ ਵੀ ਨਾ ਸਿੱਖੇ। ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਕਦੀ ਕੋਈ ਚੀਜ਼ 'ਤੇ ਦਿਲ ਹੋਵੇ ਤਾਂ ਬਤੂਲ ਮੰਗਿਆ ਕਰੋ। ਸ਼ਰਮੋ ਹਯਾ ਲੀਆਂ ਨਜ਼ਰਾਂ ਨਾ ਲੈਣੇ ਇਮਾਮਤ ਵਾਲੇ ਪਾਸੇ ਝੁਕਾ ਕੇ ਮਾਦਰੇ ਹਸਨੈਨ ਪਈਆ ਦੀ, ਯਾ ਅਲੀ ਮੰਗੀ ਦੀ ਉਹ ਸ਼ੈ ਜਿਹੜੀ ਵਸ ਵਿੱਚ ਨਾ ਹੋ। ਮੈਂ ਸਦਕੇ ਆਉਣਾ, ਮੈਂ ਸਦਕੇ ਬਾਈ, ਮੈਂ ਸਦਕੇ ਬਾਈ, ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ, ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਮੰਗਾ? ਯਾ ਅਲੀ ਅਗਰ ਮੈਨ ਹਕੀਕਤ ਪੁੱਛੋ ਤੇ ਤੁਹਾਡੀ ਵਿਲਾਇਤ ਦੀ ਕਸਮ, ਜਦਨ ਦੀ ਮੇਰੀ ਇਸਮਤ ਵਾਲੀ ਡੋਲੀ ਤੁਹਾਡੀ ਹਵੇਲੀ 'ਚ ਆਈ ਹੈ, ਕਾਇਨਾਤ ਦੀ ਬਤੂਲ 'ਤੇ ਤੱਕ ਨਹੀਂ ਪਾਉਂਦੀ। ਯਾ ਅਲੀ ਮੇਰੀਆਂ ਕਾਇਨਾਤ 'ਤੇ ਨਜ਼ਰਾਂ ਹੀ ਨਹੀਂ ਪਾਉਂਦੀਆਂ। ਤੀਸਰਾ ਜੁਮਲਾ ਅਲੀ ਫਰਮਾਉਂਦੇ, ਨਹੀਂ ਸੈਯਦਾ ਅੱਜ ਮੇਰਾ ਹੁਕਮ ਹੈ, ਲਫ਼ਜ਼ ਹੁਕਮ ਆਏ ਮੱਥੇ 'ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਦੀ, ਹੁਣ ਵਾਜਬ ਹੈ ਮੰਗਣਾ, ਕਿਉਂ ਤੁਹਾਡੀ ਇਤਾਤ ਮੇਰੇ 'ਤੇ ਵੀ ਵਾਜਬ ਹੈ। ਦੁਨੀਆ ਕਿਆ ਸਮਝੇ ਅਲੀ ਕਿਸ ਹਸਤੀ ਦਾ ਨਾਂ ਹੈ ਜਿਸ ਦੀ ਇਤਾਤ ਸੈਯਦਾ 'ਤੇ ਵਾਜਬ ਹੋ, ਉਸ ਮਾਲਕ ਦਾ ਨਾਂ ਅਲੀ। ਫਰਮਾਉਂਦੇ ਠੀਕ ਹੈ ਯਾ ਅਲੀ, ਅਗਰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਨੇ ਤਾਂ ਅੱਜ ਫਿਰ ਇੱਕ ਅਨਾਰ ਖਵਾ ਦਿਓ। ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ, ਕੀ ਖਵਾ ਦਿਓ? ਅਨਾਰ ਖਵਾ ਦਿਓ ਜੀ। ਅਨਾਰ ਉਸ ਵੇਲੇ ਮੰਗਿਆ, ਕਿਤਾਬ ਵਾਲੇ ਲਿਖਦਾ, ਜਦੋਂ ਜ਼ਾਹਿਰਨ ਅਨਾਰ ਦਾ ਮੌਸਮ ਹੀ ਨਹੀਂ। ਜੇ ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਹੋਵੇ, ਕਾਜ਼ੀ ਸਾਹਿਬ ਦੁਆ ਨਾਲ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਉਣ ਤੇ ਮੈਂ ਜੁਮਲਾ ਆਖਾਂ ਜੀ। ਮੰਗਿਆ ਉਸ ਵੇਲੇ ਜਦਣ ਅਨਾਰ ਦਾ ਮੌਸਮ ਨਹੀਂ, ਤੇ ਮੁਲਤਾਨ ਵਾਲਿਆ ਮੰਗਿਆ ਉਸ ਅਲੀ ਤੋਂ ਜਿਹੜਾ ਡੁੱਬੇ ਸੂਰਜ ਨੂੰ ਉਂਗਲੀ ਨਾਲ ਵਾਪਸ,
میں صدقے میں صدقے میں صدقے بہت مہربانی جی. آل محمد افراد کی ریت قانون ہے اس مد ویڑے دا سارے کام موجزے نال نہیں کرتے. موجزہ اتھے دستے جتھے کوئی طلب کرے منگے. ابو جی علاقہ جی چند تہاڈی گواہی دیندا ہے تو اس نے دو ٹکڑے کرو. اتھے طلبے موجزہ ہے سرکار دو ٹکڑے کر دیتا ہے. دوسرا موجزہ اتھے دستے جتھے کوئی اعتراض کرے. اتھے جدوے کیفیتا نہیں, نہ بطول موجزہ مانگ رہی ہے نہ علی موجزے نال انار مانگانا. اعتراض بھی کوئی نہیں. جتھے کوئی اعتراض کر دے اتھے آل محمد موجزہ کر دیں. محفل حسنی سرکار حسن مجتبا اپنے اختیارات امامت گن رہے نے. میں حسن شرق نو غرب کر دیاں, غرب نو شرق کر دیاں, زمین نو آسمان کر دیاں, آسمان نو زمین کر دیاں, شے نو لا شے کر دیاں, لا شے نو شے کر دیاں. ایک بندہ وچ کھڑا ہو کے اعتراض کیتا ہو سکے جی پیو دادیوں جی گلاں کردے رہندے, ہو سکتا ہے زمین آسمان ہو جائے, آسمان زمین ہو جائے. میرے امام دے چہرے تے جلال ہے, فرمیندے نے شرم نہیں آندی عورتوں کے مرداں چ. میں سب کے بھائی, میں سب کے بھائی, میں سب کے بھائی. یا علی اس اعتراض کیتے سرکار معجزہ کر دیتا. سارے کم معجزے نال نہیں. اتھے بطول انار منگے ہے طلب معجزہ ہے ہی کوئی نہیں. علی سیدہ دی فرمائش دا انار لین حویلی ولایت چوبار قدم رکھے ہیں اور قسم با خدا ملتان علیا زندگی چج پہلی واری علی دے چہرے تے عجیب جی مسکرا. مدینے دی گلی سجے پاسے علی ٹورنا شروع کیتا ہے. مسلماناں دے بوئے چھوڑ دے, صحابیاں دے بوئے کراس کر دے, غنیاں دے بوئے نو کنڈ کر دے. علی دے ولایت والے قدم شمعون یہودی دے دروازے گیا کے رک گئے. بسم اللہ جی دکا علی الباب. کائنات نو تہذیب و اخلاق دا درس دینا لگ رانا. یہودی دے دروازے تے علی دستک دی تھی, شمعون باہر نکلے. یکدم دو کفیتا ہی دے چہرے تھے, کدی خوش ہوندا ہے کدی پریشان ہوندا. مولے متقیان مسکرا کے دن یا خوش ہو یا پریشان ہو سکھا جی کوئی سمجھ میں نہیں آ رہی میں خوش ہوا یا پریشان ہوا. انبلیویبل اج میرے بوئے تے او ٹور آیا جڑا کدی کسی ہل گیا ہی نہیں. میں صدقے بھائی, میں صدقے بھائی. یا علی تہاڈا میں حکم کرنا ہے. یعنی علی فرمیندے نہیں اج میں علی ٹرنا فخر محسوس کر رہا جس دی وجہ تو میں ٹر رہا نا. اج میں علی نو فخر ہے میں ٹرنا ثواب سمجھ رہا جی. حکم غرض فرمیندے نے غرض ہے میں دس پئی تیرے گھر انار نے اس آہ سرد بھری. او ہو علی فرمیندے کی مطلب ہو سکے جی دسنا تو ٹھیک دسے ہے میں بے موسم پھل طائف چوں منگا کے ویچنا جی جویں ساڈا ملک گرم ہے مری ٹھنڈا موسم ہوندا عرب دے ملک وچ طائف ٹھنڈا جی. ہو سکے جی اتھوں میں موسم بے موسم پھل لیا کے ویچنا مہنگے کر کے. سرکار ارمان بڑا لگا کی مطلب ہو سکے جی ویچے نے میں لیندے نے کل آخری وک گئے جی. علی مسکرا کیا دن تین پتہ ہے میں کون ہوں. بابے رام جگہ دیو جی بٹھاؤ جی بابے, بابا جی تشریف فرماؤ جی. جاننا میں کون ہوں جی ایڈا سونا ماحول بنا پی نزاک شاہ جی میں ایک جملہ آکھا پھر چہرے ویکھنا سر بھائی اس کے جی انار کوئی نہیں. علی ادھے میں جاننا میں کون ہوں. اس کے جی سچی پوچھو جان دے تین سارے نے من دے سارے نہیں. آئے ہائے ہائے کیڑا بندہ ہے جڑا تین نہیں جاندا. مہربانی خاندان بنو ہاشم دا چشم و چراغ ہے. یا علی عمران دا پتر ہے. لا فتح الا علی دا مصداق ہے. فرمیندے نے اتنا کو جانن دے باوجود پیدا انار کوئی نہیں ہو سکے جی کوئی نہیں. علی اندن دلیل کی ہو سکے سرکار بلاغت تہاڈی کنیز ہے گلاں نالوں کون تہاڈے تو ودے تے اون اکو ہی دلیل کافی ہے. گھر والا بہتر جاندا ہے گھر وچ کیڑی شے ہے تے کیڑی نہیں. وقت تھوڑا ملتان والے توجہ چ بیٹھے ہو سکھا جی میں گھر والا گھر دا مالک بہتر جاندا ہے. علی مسکرا کے فرمیندے نے میرے الویک تو نکے جے گھر دا مالک ہے میں کائنات دا مالک. صدقے بھائی, صدقے بھائی. میں کائنات دا مالک آ کھلو انار کوئی نہیں.
علی فرماندے نے تین سمے نہیں پی آمدی میں مسلمانوں دے دروازے کراس کر کے غنیاں دے بوئے نوں کنڈ کر کے میرے ولایت والے قدم تے یہودی دے دروازے اگے آ کے رک جانے اس بات دی دلیل انار ہے۔ اس آخیا جی مالکو میں پہلے اعتراف کیتا ہے گلاں نالوں تہاڈے تو کوئی نہیں وددا تے اون انار کوئی نہیں ہے۔ علی فرماندے نے ہے اس آخیا کوئی نہیں۔ بیوی انتظار چ بیٹھی یہودی شمعون دی اس آخیا کون ہے جڑا باہر دروازے تے گلاں پیا کردا ہے؟ اس نو حیرانگی ہوئی اس اتھے بہ کے پوچھے من علی الباب شمعون دروازے تے کون ہے؟ اس آخیا علی ابن ابی طالب عمران دا پتر علی۔ کیوں آئے نے؟ اس آخیا نار منگ دے۔ تم کیا کہے؟ اس آخیا میں آخیا کوئی نہیں۔ اس آخیا تو انکار کردا ہے علی کیا دین؟ وہ دینا بار بار پیا دین انار ہے میں دا کوئی نہیں وہ دن ہے میں دا کوئی نہیں وہ دے ہے۔ یہودن اندرو بول کیا دی یہ شمعون پھر یہ علی یاد ہے انار ہے تو جھوٹ ہے علی سچ ہے۔ تیرے ہاتھ سلامت بھائی تیرے ہاتھ سلامت بھائی مہربانی جی پٹا نہیں جی مہربانی جی مہربانی تو جھوٹ ہے علی سچ ہے۔ گھر میاں بیوی بیٹھے ایک دوجے نوں کوڑا سچ آکھ لین خیر ہے تے جے چوں شریفاں وچ بیوی آکھے نا تو کوڑا ہے بندے دا ککھ نہیں رہندا۔ اس شریفاں وچ نہیں آکھیا اس اشرف دے سامنے آکھیا تو جھوٹ ہے۔ اس نوں سوڑ پئیے منہ تھلے تھلے کیتے لباں تے زبان پھیریے یا میں اپنی پنجابی چاکا تے بھیڑا پیا آل محمد پھر پی نزاکی شاہ جی کریم اتنے نے ایک کسی نے شرمندہ بھی نہیں ہونے دینا۔ اس تلے تلے منہ کیتے اس آخیا جی میں ایک منٹ چیک کرنا۔ علی فرماندے نے کوئی گل نہیں ہو سکتا اس تیرے تو چوری رکھے ہوئے۔ اس آخیا جی بالکل میرے بھی دینے چاہیے ایک منٹ کھلو میں پوچھ کے آواں۔ علی فرماندے جی بیوی تو پوچھے تو میں علی کیوں ہوں میں دستا انار کتنے مولا کتنے؟ ہو سکے مولا فرماندے نے تیرے گھر دے اندر داخل ہو سجے پاسے کوئی کمرہ ہے؟ ہو سکے جی ہے۔ فرمایا وہ شرقی دیواری چ الماری بھی ہے؟ ہو سکے مولا الماری بھی ہے۔ فرمایا جا الماری کھول تیسرے خانے تازہ نار نہ ہوئے میری ماں میرا نام حیدر کلالی۔ کیا بات ہے کیا بات ہے بھائی ملتان کیا بات ہے بھائی۔ یہ گیا بیان میرا موقع چ انار پہ ہے اس جا کے ایسا کہ جی باقی تھی ٹھیک فرمایا جی اس چوری چھپا کے رکھے آ جائے تو بادشاہ پھر کر لیں دیا نہیں۔ علی فرماندے کوئی گل نہیں سات درم جڑے میں پڑھے نہیں مولا متقیاں نو سنو اس گن کے آخے چوکھے نہیں کدی مسلمان ہوں تو کدی نہ ہو یہودی پہ دے جی چوکھے پہ دے کیویں اس آخے جی میں مہنگے تو مہنگا دو یا ترے کا ویچا تے دو دے دیو تسی ست کیوں دین دیو؟ فرماندے نے قیمت دو ہی دے رہے ہیں اتلے ست۔ فرمایا تیرے نہیں امانت ہے کس نو دینے؟ فرمایا اس نو میری طرفوں دی جس بغیر ویکھے میری صداقت دی گواہی دیتی جس آنکھ ہے علی سچے سی رکھدا کسے دا کچھ نہیں۔ مہربانی جی انار چاہ کے علی ٹور پہ زندگی چ پہلی واری علی اتنا خوش ہے قدم قدم تو دا شکریہ ادا کر رہے میرا مالک تیرا لکھ احسان بنت مصطفیٰ دی زندگی دی پہلی خواہش اج پوری ہوگی اور آ جائے جی بسم اللہ۔ اج انہاں انار منگے میں انار مل گیا ٹردے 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 مدینے دا آخری چوک علی کراس کر رہے نے کتاب العجیب جملہ لکھے لکھ دے کہ ایک مریض ہے بیمار ہے مدینے دی مٹی تے پیا گھر والے لا علاج کر کے چھوڑ گئے قرا رہے کوئی ہوئے جڑا میری مدد کرے ہائے میں مر گیا کوئی میرا ہوئے۔ علی اس دے سراندی بیٹھے نے انج پیار کیتا ہے جی میں شفیق ماں بیمار پتر نال پیار کے بنے جی بیمار ہو گئے۔ فرماندے نے علاج کہ جی لا علاج اگے بھی کدی بیمار ہوئے ہیں جی اس آخیا جی اگے بھی ایک واری بیماری آئی ہے جی نسخہ بھول گئی کہ جی یاد ہے کیتا کیوں نہیں؟ اس آخیا جی موسم نہیں کہ مطلب یہ کی مطلب؟ اس آخیا جی اس ویلے حکیمہ انار دسیا جی اس ویلے تو موسم دا ہی لب پہ
ਹੁਣ ਮੌਸਮ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਨਾ ਲੱਭਣਾ ਨਾ ਬਚਣਾ, ਤਰਾਜ਼ੂ ਅਦਾਲਤ ਤੇ ਝਟਕਾ ਲੱਗੇ। ਇੱਕ ਪਾਸੇ ਬਿੰਤੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਪਹਿਲੀ ਔਰ ਆਖਰੀ ਫਰਮਾਇਸ਼, ਇੱਕ ਪਾਸੇ ਕੋਈ ਹੈ ਬਿਮਾਰ ਹੈ ਜਿਹੜਾ ਪਿਆਦਾ, ਅਨਾਰ ਲੱਭੇ ਤਾਂ ਬਚਦਾ। ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਨੇ ਇਮਾਮਤ ਵਾਲੇ ਤਰਾਜ਼ੂ ਤੇ ਤੋਲ ਕੇ ਫੈਸਲਾ ਕੀਤਾ ਹੈ, ਹਸਨੈਨ ਕਰੀਮੈਨ ਦੀ ਮਾਂ ਹੈ ਜ਼ਹਰਾ ਕਰੀਮਾ। ਕਰੀਮ ਉਸ ਨੂੰ ਆਦਿਨ ਜਿਹੜਾ ਹਾਜਤ ਰੱਖਦਾ ਵੀ ਹੋਵੇ ਤੇ ਆਪ ਨਾ ਖਾਏ। ਦਿਆਂਗਾ ਇਸਦੇ ਹਿੱਸੇ ਦਾ, ਹਸਨੈਨ ਦੀ ਮਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇਗਾ ਮਿਲ ਗਿਆ ਹੀ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਨਾਲ, ਅੱਲਾਹ ਦੇ ਕਿਸੇ ਬਿਮਾਰ ਦੀ ਜਾਨ ਬਚ ਗਈ, ਯਕੀਨਨ ਨਬੀ ਦੀ ਧੀ ਰਾਜ਼ੀ ਹੋਏਗੀ। ਇਹੋ ਸੋਚ ਕੇ ਅਲੀ ਯਦੁੱਲਾਈ ਹੱਥਾਂ ਨਾਲ ਅਨਾਰ ਦੋ ਹਿੱਸੇ ਤਕਸੀਮ ਕੀਤੇ, ਅੱਧਾ ਅਨਾਰ ਅੱਗੇ ਕਰਕੇ ਆਦਿਨ ਲੇਖਾ ਤਸ਼ੱਕੁਰਾਨਾ ਨਜ਼ਰਾਂ ਨਾਲ ਵੇਖ ਕੇ ਅਦਾ ਜੇ ਬੇਮੌਸਮਾਂ ਦੇ ਰਹੇ ਤੇ ਖਵਾ ਮੇਰੇ ਹੱਥ ਪੈਰ ਨਹੀਂ ਹਲਦੇ। ਮੁਲਤਾਨ ਵਾਲਿਆ ਕਿਹੜਾ ਮੁਕਦਰਾਂ ਵਾਲਾ ਮਰੀਜ਼ ਹੈ ਜਿਹਦਾ ਮੁਆਲਜ ਅਲੀ ਹੈ। ਆਏ ਹਾਏ ਅਲੀ ਬਾਬਾ ਜੀ, ਇੱਕ ਇੱਕ ਦਾਣਾ ਤੋੜ ਕੇ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਰੱਖਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ, ਇਸ ਖਾਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ, ਜਿਹਦੇ ਜਿਹਦੇ ਦਾਣਾ ਜਾ ਰਿਹਾ ਬਿਮਾਰੀਆਂ ਮੁੱਕ ਰਹੀਆਂ। ਅਲੀ ਫਰਮੇ ਦਿਨ ਸੁਣਾ, ਉਸ ਆਖਿਆ ਜੀ ਅੱਧਾ ਬਚ ਪਿਆ, ਜੇ ਕਦੀ ਦੂਜਾ ਹਿੱਸਾ ਖਵਾਏ ਤੇਰੇ ਹੱਕ ਬੜੀ ਦੁਆ ਖਾ। ਅਲੀ ਅਨਾਰ ਦਾ ਦੂਸਰਾ ਹਿੱਸਾ ਖਵਾਇਆ, ਆਖਰੀ ਦਾਣਾ ਮੁੱਕਿਆ, ਕੱਪੜੇ ਛੰਡ ਕੇ ਉੱਠਿਆ, ਇੰਜ ਲੱਗਦਾ ਬਿਮਾਰ ਆ ਹੀ ਕੋਈ ਨਾ, ਚਿਹਰਾ ਸੁਰਖ, ਹੱਡੀਆਂ ਤਵਾਨਾ, ਜਿਸਮ ਮਜ਼ਬੂਤ, ਐਨ ਸ਼ਬਾਬ, ਕੱਪੜੇ ਛੰਡਦਾ ਮਿੱਟੀ ਤੂੰ ਮੱਥੇ ਤੇ ਹੱਥ ਸਲੂਟ ਕਰਦਾ, ਜੀ ਸ਼ੁਕਰੀਆ ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ, ਇਹਸਾਨ ਕੀਤਾ ਜੇ ਜੀ ਜਾਨ ਬਚ ਗਈ। ਇਹ ਨਾਜ਼ਰ ਬਾਈ ਇੰਜ ਟੁਰਿਆ, ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਮੈਂ ਬੜਾ ਸੋਚੀ ਪਿਆ ਇਹ ਬੰਦਾ ਕੌਣ ਆਈ, ਇਹ ਆਮ ਬੰਦਾ ਨਹੀਂ, ਇਹਨ ਕਿਵੇਂ ਪਤਾ ਹੈ। ਅਲੀ ਅਨਾਰ ਲੈ ਕੇ ਇੱਥੋਂ ਲੰਘਣਾ, ਮੈਂ ਸਦਕੇ ਜੀ, ਮੈਂ ਸਦਕੇ ਜੀ, ਜ਼ਾਕਰ ਅਸੀਂ ਖੋਜੀ ਹੁੰਦੇ ਹਾਂ ਨਾ ਜੀ, ਇਹ ਕੌਣ ਹੋਵੇ ਯਾਰ, ਇਹਨ ਕੇ ਪਤਾ ਹੈ। ਅਲੀ ਅਨਾਰ ਲੈ ਕੇ ਲੰਘਦਾ ਪਿਆ ਤੇ ਮੈਂ ਇੱਥੇ ਹੀ ਪਵਾਂ ਤੇ ਫਿਰ ਮੈਨੂੰ ਇੱਥੇ ਅਨਾਰ ਲੱਭ ਜੇ। ਮੈਂ ਸੋਚ ਸੋਚ ਕੇ ਜਿਹੜਾ ਨਤੀਜਾ ਕੱਢਿਆ ਮੈਂ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਜਨਾਬ, ਜੇ ਜਨਾਬ ਦਾ ਜ਼ੇਨ ਮੰਨ ਜੇ ਤੇ ਫਿਰ ਦਾਤ ਮੇਰੀ ਬਣਦੀ ਏ, ਫਿਰ ਕੋਈ ਰੱਖੇਗਾ ਨਹੀਂ, ਸ਼ੀਆ ਕਿਸੇ ਦਾ ਹੱਕ ਰੱਖਦਾ ਨਹੀਂ, ਅਜ਼ਾਫੀ ਚਾਹੀਦੀ ਨਹੀਂ ਨੰਬਰ ਤੇ ਹੱਕ ਕੋਈ ਰੱਖੇਗਾ ਕਿ ਨਹੀਂ। ਇਹ ਬੰਦਾ ਕੌਣ ਆਈ ਜੀ, ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਬਾਬਾ ਜੀ ਮੈਂ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਏ। ਇਹ ਬੰਦਾ ਉਸੇ ਟੱਬਰ ਦਾ ਏ ਜਿਹੜੇ ਕਦੀ ਯਤੀਮ ਬਣ ਕੇ, ਕਦੀ ਮਸਕੀਨ ਬਣ ਕੇ, ਕਦੀ ਅਸੀਰ, ਆਏ ਹਾਏ ਮੈਂ ਸਦਕੇ ਜੀ ਦਸਤਕ ਦਿੱਤੀ ਮੌਸਮੇ ਸਾਦਾਤ ਮਲਕੇ ਹਬਸ਼ ਮੁਤਕੱਲਮ ਬਿਲ ਕੁਰਾਨ ਨੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲ੍ਹਿਆ। ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਵਿਲਾਇਤ ਵਾਲਾ ਕਦਮ ਇਸਮਤ ਅਲੀ ਹਵੇਲੀ 'ਚ ਰੱਖਿਆ, ਟੁਰਦੇ ਟੁਰਦੇ ਉਸ ਹੁਜਰੇ 'ਚ ਗਏ ਨੇ ਜਿੱਥੇ ਹਸਨੈਨ ਦੀ ਮਾਂ ਤਸਬੀਹ ਤੌਹੀਦ 'ਚ ਮਸ਼ਗੂਲ। ਅਲੀ ਅਦਨ ਮੈਂ ਵੇਖਿਆ ਬਤੂਲ ਮੁਸੱਲੇ 'ਤੇ ਸਾਹਮਣੇ ਟੋਕਰੀ ਅਨਾਰਾਂ ਦੀ ਭਰੀ ਏ, ਸੈਯਦਾ ਅਨਾਰ ਖਾ ਰਹੇ। ਮੈਂ ਸਦਕੇ ਜੀ, ਮੈਂ ਸਦਕੇ ਜੀ, ਸਾਡੇ ਤੱਕ ਪਹੁੰਚਾਉਣ ਵਾਸਤੇ ਪੁੱਛਦੇ ਨੇ ਬਤੂਲ ਅਨਾਰ ਕਿੱਥੋਂ ਆਏ, ਮੱਥੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਦੀ ਵਾਹ ਬਾਬਾ ਹਸਨੈਨ ਦਾ ਭੇਜਦੇ ਵੀ ਆਪ, ਪੁੱਛਦੇ ਵੀ ਆਪ, ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਿਸ ਭੇਜੇ ਨੇ। ਫਰਮਾਇਆ ਤੁਸੀਂ ਬਾਹਰ ਨਿਕਲਿਓ ਨਾ, ਦਸਤਕ ਹੋਈ ਹੈ, ਫਿਜ਼ਾ ਪੁੱਛੇ ਕੌਣ ਹੈ। ਟੋਕਰੀ ਅਨਾਰਾਂ ਵਾਲੇ ਹੱਥ ਅੱਗੇ ਕਰਕੇ ਪੈਂਦਾ ਜੀ ਲੈ ਲਓ ਅਲੀ ਭੇਜੇ ਜੀ। ਉੱਥੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੀ ਪੇਸ਼ਾਨੀ ਇਮਾਮਤ ਸਜਦੇ ਤੌਹੀਦ ਦੀ ਚਲੀ ਗਈ। ਪਰ ਫਿਕਰ ਜਾਫਰੀ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਅੱਲਾ ਉਸ ਨੂੰ ਮੰਨਦੇ ਹਾਂ ਜਿਹਦਾ ਸਜਦਾ ਅਲੀ ਕਰ ਰਿਹਾ। ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਮਾਲਿਕ ਤੇਰਾ ਲੱਖ ਹਿਸਾਨ ਹੈ, ਇਸ ਆਇਤ ਦੀ ਤਫਸੀਰ ਮੈਨੂੰ ਇਸ ਦੁਨੀਆ ਤੇ ਵਿਖਾ ਦਿੱਤੀ। ਮਨ ਜਾ ਅਬਿਲ ਹਸਨਤੇ ਫਲਹੁ ਅਸ਼ਰੁ ਅਮਸਾਲਿਹਾ, ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਰਸਤੇ 'ਚ ਹਿੱਕ ਨਿੱਕੀ ਕਰਦਾ ਹੈ ਮੈਂ ਉਹਦੇ ਬਦਲੇ ਦੱਸ ਦੇਣਾ। ਮਾਲਿਕਾ ਮੈਂ ਤੇਰੇ ਮਰੀਜ਼ ਬੰਦੇ ਨੂੰ ਬਤੂਲ ਦੇ ਹਿੱਸੇ ਦਾ ਹਿੱਕ ਖਵਾਇਆ, ਤੂੰ ਸੈਯਦਾ ਵਾਸਤੇ ਜੰਨਤ 'ਚ ਉਹਦਾ ਵੇਚ ਛੋੜੇ। ਵਸਦੀ ਹੈ ਤੇ ਬਿਨ ਮੰਗੇ ਅਰਸ਼ਾਂ ਤੋਂ ਅਨਾਰ ਆਉਂਦੇ, ਉਜੜੀਏ ਤੇ ਵਤ ਬਾਬੇ ਦੇ ਮੈਂਬਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਚਾਰ ਘੰਟੇ ਖਲੋ ਕੇ ਮੰਗੇ। ਮਰਹਬਾ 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 ਮਰਹਬਾ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੀ ਹਾਏ ਕਬੂਲ ਕਰੇ। ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਪਾਵਾਂ, ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਪਾਵਾਂ, ਉਜੜੀਏ ਤੇ ਵਤ ਮੰਗਦੀ ਰਹੀਏ,
ਇਸ ਨੂੰ ਦਿੱਤਾ ਕਿਸੇ ਨੇ, ਮੈਂ ਲੱਖ ਲੱਖ ਵਾਰੀ ਰੋਣਾ ਹੀ ਹੈ ਮੇਰਾ ਦਿਲ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਦੁੱਖਾਂ ਦੀ ਕਵੈਣ ਮੈਂ ਇੱਥੇ ਕਰ, ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਪਵਾਂ। ਕਿਬਲਾ ਮੁਬੱਲਗ ਆਜ਼ਮ ਇਸਮਾਇਲ ਮਰਹੂਮ, ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਗਰ ਕੋਈ ਫਰਮਾਇਸ਼ ਨਹੀਂ ਕਰਦਾ ਤਾਂ ਮੁਸਾਹਿਬ ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਦਾ ਪੜ੍ਹਦਿਆਂ, ਸੀਨੇ ਨਾਲ ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ, ਸਿਰ 'ਤੇ ਕੁਰਾਨ, ਅਤੇ ਸਪੀਕਰਾਂ 'ਚ ਐਲਾਨ ਕਰਕੇ ਆ ਦੇਣਾ, ਉਹ ਬੰਦੇ ਹੋ ਮੇਰੇ ਮੁਨਾਜ਼ਰੇ ਭੁੱਲ ਜਾਓ, ਮੇਰੀਆਂ ਤਕਰੀਰਾਂ ਭੁੱਲ ਜਾਓ, ਮੈਦਾਨ ਮਾਸ਼ਰੇ ਨਾ ਭੁੱਲਿਆ ਗਵਾਹੀ ਦਿਆ, ਯਾ ਰਸੂਲੁੱਲਾ ਇਸਮਾਇਲ ਤੇਰੀ ਧੀ ਦਾ ਹੱਕ ਮੰਗਦਾ ਮਰ, ਮੈਂ ਸਦਕੇ ਹੋਵਾਂ। ਉਹ ਸ਼ੀਆ ਵੀ ਹੱਕ ਸੈਯਦਾ 'ਤੇ ਹੋਏ, ਫਰਮਾਉਂਦੇ ਹਨ ਮੈਨੂੰ ਇੱਕ ਸੈਯਦ ਦੀਆਂ ਤਰੇ ਗੱਲਾਂ ਸ਼ੀਆ ਕਰ ਗਈਆਂ, ਦਿਓਬੰਦ ਉਲਮਾ ਕੋਲ ਪੜ੍ਹੇ ਨੇ, ਦਿਓਬੰਦ ਮਸਲਕ ਨਾਲ ਤਲਕ ਏ, ਦਿਓਬੰਦ ਮੌਲਵੀ ਬਣੇ ਨੇ, ਇਸਮਾਇਲ ਦਿਓਬੰਦੀ। ਕਿਸੇ ਜਗ੍ਹਾ ਮੁਨਾਜ਼ਰਾ ਕਰਨ ਗਏ ਨੇ, ਮੁਨਾਜ਼ਰਾ ਆਦਿਨ ਮੈਂ ਜਿੱਤਿਆ ਦਿਓਬੰਦੀਆਂ ਦੀ ਤਰਫ, ਆਦਿਨ ਜਿਤਨੇ ਇਲਾਕੇ ਦੇ ਸੁਨਤ ਅਹਿਲੇ ਸੁਨਤ ਬੈਠੇ ਨੇ, ਮੇਰੇ ਹੱਥ ਪੈਰ ਚੁੰਮ ਰਹੇ ਨੇ, ਜਿਸ ਮੈਨੂੰ ਇਨਵਾਈਟ ਕੀਤੇ ਹੈ ਉਹ ਇਲਾਕੇ ਦਾ ਨੰਬਰਦਾਰ ਹੈ, ਉਹ ਵੀ ਸੁਣੀ ਹੈ। ਉਸ ਕਿਹਾ ਮੌਲੀ ਜੀ ਮੈਂ ਪਿੰਡ ਦਾ ਬੰਦਾ ਹੈ ਅਤੇ ਉਸ ਮੈਨੂੰ ਬੜਾ ਆਖਿਆ ਮੌਲਵੀ ਰਿਆਵਣ ਤੇ ਮੈਨੂੰ ਮਿਲਾਉਣਾ, ਬੁਲਾ ਲਾ। ਆਦਿਨ ਮੈਂ ਕਿਹਾ ਬੁਲਾ। ਉਸ ਕਿਹਾ ਜਿਹੜਾ ਮਿਲਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਸ਼ੀਆ, ਕਹਿੰਦੇ ਸ਼ੀਆ ਤੋਂ ਮੈਨੂੰ ਨਫ਼ਰਤ ਆਈ, ਮੈਂ ਕੋਈ ਸਕੀ ਲਫ਼ਜ਼ ਬੋਲਣ ਲੱਗਾ, ਬਿਦਤੀ ਨੇ, ਕਾਫਰ ਨੇ, ਸਹਾਬਾ ਦੇ ਮੁਨਕਰ ਨੇ, ਆਦਿਨ ਮੈਂ ਕੋਈ ਗਾਲੀ ਕੱਢਣ ਲੱਗਾ ਸ਼ੀਆ ਨੂੰ। ਉਸ ਆਖਿਆ ਇੱਕ ਮਿੰਟ ਮੌਲਵੀ, ਇੱਕ ਮਿੰਟ, ਜਿਤਨੇ ਸ਼ੀਆ ਨੂੰ ਗਾਲੀ ਦੇਣੀ ਮੈਂ ਸੁਣ ਲਵਾਂਗਾ, ਇਹ ਜਿਹੜਾ ਮੈਂ ਬੁਲਾਉਣ ਲੱਗਾ ਇਹ ਸ਼ੀਆ ਨੂੰ ਗਾਲੀ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦਾ, ਕਿਉਂ ਇਹ ਸਿਰਫ ਸ਼ੀਆ ਨਹੀਂ ਇਹ ਸੈਯਦ ਵੀ ਹੈ, ਸੱਚਾ ਔਰ ਸੁੱਚਾ ਸੈਯਦ ਹੈ, ਆਲ ਨਬੀ ਔਲਾਦ ਅਲੀ ਦੀ। ਅਸੀਂ ਆਪਣੇ ਪਿੰਡ ਬਾਬੇ ਨਾਲ ਮਕਾਨ ਖੁਦ ਬਣਾ ਕੇ ਦਿੱਤੇ, ਸਾਡੇ ਪਿੰਡ ਦੀਆਂ ਬੱਚੀਆਂ ਕੁਰਾਨ ਸ਼ਰੀਫ ਸੈਯਦ ਦੇ ਘਰ ਪੜ੍ਹਦੀਆਂ, ਕੋਈ ਬੱਚਾ ਬਿਮਾਰ ਹੁੰਦਾ ਹੈ ਪੀਰ ਔਰੀ ਦਮ ਕਰਦੇ ਨੇ ਉਹ ਠੀਕ ਹੁੰਦਾ, ਇਸ ਨੂੰ ਗਾਲੀ ਨਹੀਂ ਤੂੰ ਦੇ ਸਕਦਾ, ਮੇਰਾ ਪੀਰ ਖਾਂਦਾ। ਅੱਛਾ ਬੁਲਾ ਲੈ। ਆਦੇ ਨੂੰ ਸੈਯਦ ਆ ਕੇ ਖਲੋਤਾ, ਬੰਦੇ ਬੈਠੇ ਨੇ, ਮੈਂ ਬੈਠਾ, ਮੈਂ ਕਿਹਾ ਉਹ ਜੀ ਬਾਬੂ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਮੈਂ ਬਾਣਾ ਕੋਈ ਨਹੀਂ ਮੌਲੀ ਜੀ, ਤੁਹਾਡਾ ਵਕਤ ਕੀਮਤੀ, ਤੁਸੀਂ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਦਰਸਾਂ 'ਚ ਪੜ੍ਹਿਓ, ਕਿਤਾਬਾਂ ਸਫ਼ੇ ਹਵਾਲੇ ਵਰਕੇ ਯਾਦ ਨੇ, ਮੈਂ ਦਿਹਾਤੀ ਅਨਪੜ੍ਹਾਂ, ਮੇਰਾ ਤੁਹਾਡਾ ਮੁਨਾਜ਼ਰਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੁਕਾਬਲਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਬਹਿਸ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਂ ਸਿਰਫ ਤਰੇ ਗੱਲਾਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਪੁੱਛਣੀਆਂ, ਇੱਕੋ ਹੀ ਮੇਰੀ ਸ਼ਰਤ ਹੈ, ਜਵਾਬ ਹਾਂ ਜਾਂ ਨਾ ਵੀ ਦੇਣਾ, ਮੈਂ ਗੱਲ ਕਰਾਂ ਤੁਸੀਂ ਹਾਂ ਠੀਕ ਹੈ ਜਾਂ ਆਖਦੇ ਹੋ ਗਲਤ, ਮੈਂ ਵੀ ਬਹਿਸ ਨਹੀਂ ਕਰਾਂਗਾ, ਤੁਸੀਂ ਵੀ ਨਹੀਂ ਕਰੋ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਪੁੱਛ। ਅਦੇ ਇਤਨੀ ਦੇਰ ਨੂੰ ਸਾਰੇ ਬੰਦੇ ਮੁਤਵੱਜੇ ਹੋ ਗਏ ਨੇ, ਉਹ ਸੈਯਦ ਸਾਦਾ ਜੇ ਕੱਪੜੇ ਖਲੋ ਕੇ ਸਾਦਾ ਗੱਲ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ, ਉਸ ਆਖਿਆ ਮੌਲੀ ਜੀ ਪਹਿਲਾਂ ਮੇਰਾ ਸਵਾਲ ਹੈ, ਕਿਆ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਧੀ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਂ ਫਾਤਿਮਤੁਲ ਜ਼ਹਰਾ ਹੈ? ਅਦੇ ਨੇ ਮੈਂ ਕਿਹਾ ਹਾਂ ਠੀਕ ਹੈ ਜੀ, ਮਿਹਰਬਾਨੀ। ਮੇਰਾ ਦੂਸਰਾ ਸਵਾਲ ਹੈ ਮੌਲੀ ਸਾਹਿਬ, ਕਿਆ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਧੀ ਬਾਬੇ ਦੇ ਦਰਬਾਰ ਬਾਅਦ ਹੱਕ ਮੰਗਣ ਗਈ ਹੈ? ਆਦਿਨ ਮੈਂ ਲੱਗਾ ਕੋਈ ਬਹਿਸ ਕਰਨ, ਨਬੀ ਦੀ ਵਿਰਾਸਤ ਕੋ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਵਾਰਸ ਕੋ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਉਹ ਸਿੱਖਿਆ ਜੀ ਛੋੜ ਦਿਓ ਬਹਿਸ, ਛੋੜ ਦਿਓ, ਸਿਰਫ ਇਤਨਾ ਦੱਸ ਦਿਓ ਗਈ ਹੈ ਹੱਕ ਮੰਗਣ? ਆਦਿਨ ਮੈਂ ਕਿਹਾ ਹਾਂ ਗਈ ਹੈ। ਉਹ ਸਿੱਖਿਆ ਜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਆਖਰੀ ਔਰ ਤੀਸਰਾ ਸਵਾਲ ਮੈਂ ਟੁਰ ਚੱਲਿਆ, ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਕਿਆ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਨੂੰ ਹੱਕ ਮਿਲਿਆ ਜਾਂ ਨਹੀਂ ਮਿਲਿਆ? ਮਿਹਰਬਾਨੀ ਬਾਈ ਜੀ ਨੇ ਹਾਏ ਕੀਤੀ, ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਰਾਜ਼ੀ, ਮਿਲਿਆ ਹੱਕ ਜਾਂ ਨਹੀਂ ਮਿਲਿਆ? ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ। ਆਦਿਨ ਮੈਂ ਕਿਹਾ ਕੋਈ ਨਹੀਂ ਮਿਲਿਆ। ਆਦਿਨ ਉਹ ਰੋਂਦਾ ਸੈਯਦ ਮਜਮੇ 'ਚੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲ ਗਿਆ, ਜਿਤਨੇ ਇਲਾਕੇ ਦੇ ਦਿਹਾਤੀ ਸੁੰਨੀ ਸਾਦਾ ਲੋਕ ਖਲੋਤੇ ਆਣ, ਉਹ ਮੇਰੇ 'ਚੋਂ ਪਾਸੇ ਆ ਕੇ ਪੁੱਛਦੇ ਨੇ ਮੌਲਵੀ ਉਹ ਬੰਦੇ ਦੱਸੋ ਜਿਹਨਾਂ ਸਾਡੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਖਾਲੀ, ਕੌਣ ਆਣ ਉਹ ਜਿਹਨਾਂ ਰਸੂਲ ਦੀ ਧੀ ਨੂੰ ਖਾਲੀ ਟੋਰਿਆ? ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਆਦਿਨ ਅਗਰ ਮੈਂ ਇਹ ਦੱਸ ਦਿੰਦਾ ਸਿਰਫ ਖਾਲੀ ਨਹੀਂ ਟੋਰਿਆ, ਉਹਨਾਂ 4 ਘੰਟੇ ਖਲਵਾਈ ਵੀ ਰੱਖਿਆ, ਉਹਨਾਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਵੀ ਜਲਾਇਆ, ਮਰਹਬਾਬ ਆਏ ਮਰਹਬਾਬ ਆਏ, ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਪਾਵਾਂ, ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਪਾਵਾਂ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹ ਤਰੇ ਗੱਲਾਂ ਮੈਂ ਨਿਸ਼ੀਆ ਕਰ ਗਈ, ਰਾਤ ਫਿਰ ਮੈਂ ਸੌਂਦਾ ਹੀ ਨੀਂਦ ਨਾ ਆਉਂਦੀ, ਮੈਂ ਅੱਖ ਬੰਦ ਕਰਦਾ ਹੀ ਤੇ ਸੈਯਦ ਸਾਦਾ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ। ਪਦਰਾਰ ਸਾਹਿਬ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਇੱਕ ਵਾਰੀ ਫਿਰ ਦੱਸ ਹੋਏ, ਲੱਭਾ ਜਾਂ ਕੋਈ ਨਾ ਲੱਭਾ। ਆਦਿਨ ਰਾਤ ਮੈਂ ਅੱਖ ਬੰਦ ਕਰਦਾ ਹੀ ਉਹ ਸੈਯਦ ਰੋਂਦਾ ਫਿਰ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ, ਇਹ ਲੱਗਦਾ ਹੀ ਮੇਰੇ ਕੋਲ ਫਿਰ ਪੁੱਛਦਾ, ਦੱਸ ਨਾ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਨੂੰ ਹੱਕ ਮਿਲਿਆ ਜਾਂ ਨਹੀਂ? ਆਦਿਨ ਫਿਰ ਮੈਂ ਬੇਚੈਨੀ ਚ ਉੱਠਿਆ, ਮੈਂ ਕਿਹਾ ਵਜ਼ੂ ਕਰਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨਾ,
مسلے تے کھلوتا تے میرا ضمیر بولے اسے کیا مولوی ایک دن تو بھی نبی نو منہ وکھانا ہے. گلاں سید و تریوے سچیاں کر گئی ہے بھی زہرا نبی دی دھی دربار گئی بھی ہے تے لبا بھی اس نے پڑھیا. دن پھر وہ کھلا کھلوتا علی نو ولی پڑھیا اور میں وعدہ کیتا ہے مسلے تے کھلو کے لے نبی دی دھی آئی دے بعد زندگی میری اپنی نہیں وہ تہاڈی امانت گزاراں گا جتنی تہاڈی مرضی نال گلی گلی کھلو کے دساں گا حسین دی ماں سچی آئی. میں صدقے ہوا ایک مہین میں سید آدھا کرا میرے حصے دی ڈیوٹی ہو گئی سید آدھا صدقہ میرے بھائی دا اہتمام قبول ہو گئی. جتنے آئے ہو حسین دی اماں تو خالی نہ توڑے نبی دی مظلومہ دھی تہاڈیاں جھولیاں بھر کے توڑے او میں صدقے ہوا پتراں نوں پیا دی جاؤ بیٹا نانے دی قبر تے میرے واسطے دعا کرو. بابا جی میں حیران ہویا ماں دی فطرت پاک ہوئے میں بچنا کوئی نہیں پتراں نوں کول بلاندی ہے دھیاں نوں کول بلا اکو نبی دی دھی ہے جیڑی پتراں نوں پی دی جاؤ ٹر جاؤ نانے دی قبر تے پتر نانے دی قبر تے آ کھلوتے نے. او میں صدقے ہو پوا حسن حسین نال ویکھیا ہے حسین شبیر حسن حسین رنے تے دن بھائی تسی نانے نال گل کرو تھوڑا جہا آواز زیادہ کرنا تسی نانے نال گل کرو نا بھائی تسی امیر ہو تہاڈی نانا جلدی سن لے گا. ہاتھ دعانے چاہے نے گل پہلی حسن کیتی ہے نانا اما بیمار ہے نانا میں حسن ہاں نانا دسن آیا ٹول دی اگے بھی آئی اینج نہیں روندی جی میں اج رو گئی ہے نانا تو کہے نا دا شافی نا نانا کیوں نہیں بولدا بول نا میں حسن ہاں ملتان والے چار گلاں حسن کیتیاں نہیں جواب نہیں آیا پنجویں گل کرن لگے نے حسین نکا جیا ہتھ وڈے بھرا دے موڈے تے رکھیا رنے تے رو کے پیادا ہے بھائی بس کر ہن تو نہ بول تو امیرے امیراں نو منگن دا وال نہیں آندا پیچھے او غریب جانے غریب دا نانا جانے قبر تے ہتھ رکھ کے پیادا ہے نانا وڈا بھرا ہے پیواں دی جائے گلاں حوصلے نال کردا ہے اما بیمار ہے من تیریاں ولے لالیاں زلفاں دی قسم بیمار نہیں اما زخمی ہے نانا تیرے بعد ساڈی اماں نو ماریا نے نانا اسی اس گلی چو نہیں گزرتے جس گلی ساڈی ماں نو مار دے رہے نانا من تیری قسم اماں گل کر دیے سجا رخ سارا ساڈے تو چھپا کے رکھ دی. میں صدقے بھائی میری توقع تو سونا تو سر ہو لیا آخری جملہ میں اتھائی ممبر چھوڑن لگا ممبر بھائیاں دے حوالے کرن لگا نانا ساڈی ماں نو ماریا نے شہن شاہ نقوی صاحب اگلے دن ممبر تے جملہ پڑھیا او فرمے دن من کسے بندے دسیا ادے مولوی جی صبح دا ویلا میں دفتر جان تو پہلے ناشتے دی ٹیبل تے ناشتہ پیا کرنا ساڈی کوئی فیملی گل ہوئی مینوں غصہ لگا میں بیوی نوں چاٹ ماری او روندی دوجے کمرے چلی گئی میں جڑا کرنا ہے غصے کر لیا میں اٹھ کے دفتر آ گیا دو تین گھنٹے دے بعد مین احساس ہویا میرے کول غلطی ہوئی میں نے انج نہیں کرنا چاہیے میری دھیان دی ماں ادا میں ارادہ کر لے جدن چار پنج ویلے دفتر تو واپس جاؤں گا میں بیوی نو سوری کراں گا میں راضی کراں گا. دن جدن میں واپس آیا میں پکی میری بیوی ناراض ہوئے گی اس میں محسوس نہیں کرا انجے اس میں ویلکم کیتے انجے میں بیٹھا چائے رکھیے پانی میں کہ میں پینا کوئی نہیں تیرے نال گل کرنی جی کیا کہنا ہے فرمایا کہ ہمیں غلطی ہو گئی ہے میرے کو غلطی ہو گئی ہے میں غصے چاہیے میں تین مار من معاف کر دیا دے اگے کرسی تے بیٹھی آئی میرے پیروں چاہ کے بہ گئی ہے ہاتھ بن کے آ دیے غلطیاں بندیاں کو ہو جائے میں تیرے تے ناراض کوئی نہیں اج میں تیری منت کرنی ہے آج دے بعد بھی غلطی ہوئی میرے کول غلطی ہونی ہے تو مار میں تین رسول دا واسطہ میں تیرے پیراں تے ہتھ لا کے منت کرنی ہے اج دے بعد جے مین مار نہ ہوئی مین وکھریاں لے جائی مین دھیاں دے سامنے نہ ماری تو دفتر ٹر گئے میں چپ کر گئی ہاں میریاں دھیاں حالے پیاں روندیاں ملتان آ لیا قرآن لیا رب
لکھ میرے سر تے بدماش مار دے رہنے زینب ویدی رہیے آدھی آئی نہ مارو میری ماں دے چھڑا میرا لا کوئی نہیں آدھی ہے میرا اللہ آج میرا ماما ہوئے سر تے زینب ویدی رہیے بدماش مار دے رہن نکا جیا حسین ویدا رہے کتے دیا بچیاں دروازہ حسین دی ماں اتے گرایا ہے اتو فوجی لگ دے رہنے زینب دی ماں رو رو کیا دی آئی میرے علی نو بلاؤ فضا دی آئی بطول تیرے علی دے